They have a person called Ustaz Job living in Tiwawan, the city where he is living. Anybody to whom he teaches this book sees Prophet Muhammad Sallallahu Alaihi Wasallam while he is awake. When you see Prophet Muhammad Sallallahu Alaihi Wasallam, whatever you want, you like, you will have it. We will like only Prophet Muhammad Sallallahu Alaihi Wasallam. So he is advising us to keep on doing this kind of gathering and to keep effort trying to learn who is Prophet Muhammad Sallallahu Alaihi Wasallam. Then maybe Allah will give us this favor. So ba ti ma jibine dem lo jibina do waxtu mo jibina so tawina do hawri hen kala ko dida Allah na ko. And you know also this we put a kind of average, the real time when Prophet Muhammad Sallallahu Alaihi Wasallam was born, but the one who get chance, in the same way when we look Laylatul Qadr, the one who get that proper moment, anything you might seek towards Allah Subhanahu Wa Ta'ala, you will get it. We certain it. Ko selli ko jam sa poy didi o ndu ndi wo dañu mana jam mo do gasaru do e do fajiri o mana sefor do ko hakkunde do batte ni. He said what is sure, it was on the night of 12th of Rabiul Awwal, that says this is the month we started today, but the real time is between, it's in the last part of the night. Just some time, 1 hour or something like that before Fajr. Anybody who gets the chance to have the real moment, definitely, I will not finish my sentence. on the 12th of Rabiul Awwal, as far as intention and presence is there, the amal gets ruh. Innama al-a'malu binniyyati wa innama likulli imrin ma nawa. Okay, actually this is hadith, as Rasulullah said, all action are with intention, and for any person doing for what he has made intention, for what he is doing, for his action. So it's very, very, very important whenever we intend to do an action to make sincere intention to please Allah Subhanahu wa Ta'ala and to make our heart really be present and face the intention of the action. So we get acceptance. يجد العبد من في من نيته ما لا يجده في عمله. So indeed the abd, the slave, can get only and only through his intention what he can never get from his own action actually. كفوتي من غدا قلنا سبيلو من ودو من سبيلو سنة حالة يمهون يموت يتبع ألفي لهم لن يبتي بتي بنيدي. So a person, and let's say an icon like Rasulullah Sallallahu Alaihi Wasallam, that Allah Subhanahu Wa Ta'ala has chosen him out of the whole mankind. So this indeed icon, whenever we want to speak about him, we have to make sure that we are speaking about him in the best and the best way. We really have to make firm yakin that we are so small, we are nothing. We should be very humble when we are speaking about this person. We should feel really that we are so low about speaking this person of this high standing. Whom Allah Subhanahu Wa Ta'ala has made all the mother,
has it is the savior of Allah, but Allah subhanahu wa ta'ala has spoken all of goods about him. سيوني هابيري دوم بي ما نهدر وإنك لعلى خلق عظيم. And Allah subhanahu wa ta'ala has made him to be perfect and confirmed in Quran that إنك لعلى خلق عظيم. Indeed, you are of the greatest خلق, greatest character. وبي قلو جيال سندري منانا كمين دعلم إن كنتم تحبون الله فاتبعون يحبكم الله. He said, this person, this creation, if you follow him, you are following me. And he said in Quran, قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونَ يُحْبِبْكُمُ اللَّهِ. So indeed, if you really love Allah, follow Prophet Muhammad صلى الله عليه وسلم, and Allah Ta'ala will love you. مَنْ أَطَعَ الرَّسُولَ فَقَدْ أَطَعَ اللَّهَ. And the one who follow Rasulullah sallallahu alaihi wasallam, he indeed has obeyed Allah subhanahu wa ta'ala. وَلَوْ يَسْنَى لَنَيْنَ وَإِلَّا فِدْنِي أَنَّ وَيْدَرَ تُعْلَدِي سُمَّى فِدْنُهُمْ مِمَّنْ فِيهِمُ فُتِكُمْ مِنَكُمْ هَبْلُ وَقَدَّيْ أَنِّي أَتِمُلُ يَنِيدْ مِلَجُوكُ وَنِمَكُمْ كُوْمَعِي مَا هِبْلُ The greatness, the accomplishness which is in Rasulullah sallallahu alaihi wasallam. So the person has to put this in front of him. So when he stand up speaking about him or doing any action to elevate him, so that he get acceptance from Allah subhanahu wa ta'ala. He is the door and the only door for whatever is going towards Allah subhanahu wa ta'ala. And whatever also comes from Allah subhanahu wa ta'ala can only pass through him to come to anybody else. Whoever knocked to any door, which is not the door where is Rasulullah sallallahu alayhi wa sallam, cannot enter that door. أنت باب الله أي امرئ أتاهم أو وافاه من غيرك لا يدخل. And this is some abiyat. He said, "You are the door of the door of Allah subhanahu wa ta'ala. To ever want to knock, but he knock by mistake another. That's to say, he will never enter that right door." كلاك الله نحك تقولني كوي ما كوي واتا. كلاك الله ما نهجوني كدي تقولني نجبلك كوي ما كوي واتا. Whatever Allah subhanahu wa ta'ala intend to give to the creation, it is through his door. And what Allah subhanahu wa ta'ala hasn't intention to give that creation, that to say it's not something he has passed by Rasulullah sallallahu alayhi wa sallam. So let's understand, it is this such icon we want, we are trying to speak about, and we in advance acknowledge that really we know in advance that we are not really at the level speaking of him, at the level he deserves to be spoken of, but we are just trying. And indeed, the one who shows the best love, the highest love to him, is the one who is has the highest love in front of Allah subhanahu wa ta'ala. All Muslims, it's only through his light that they have the tawfiq to get the iman, the faith. Any person who doesn't have the light of Rasulullah sallallahu alaihi wasallam cannot believe. It's impossible. We are out from him. So let's make istihzar, let's make ourselves to be present, so that we get what we are looking for. So for if we have that quality, even in very short moment, we can get it. So indeed, this is one of the times that Allah subhanahu wa ta'ala
like to give such a bounty, and we ask Allah subhanahu wa ta'ala to benefit from this. نفحات ألا فتعرضوا لها لعله أن تصيبكم نفحة منها فلا تشقون بعدها أبدا. And he said, this is a hadith of Rasulullah sallallahu alaihi wasallam. He said, indeed, for your Lord, He has many opportunities during the year where He gives you big favors. So you have to be ready to take any of this opportunity to ask Him this favor. So if when you get one only of this favor, you will never have any worry and concern. Shaqi, that's be sad. You will never be sad forever in the world. So we are presenting our hands towards Allah subhanahu wa ta'ala. نستمطر تلك النفحات ببركة هذا الرسول العظيم. Asking the rain from Allah subhanahu wa ta'ala so we get that. بسم الله. يعني من نفحاته باللي في الجنة صلى الله عليه وسلم. So to start, we all ask, read one Fatiha and ask Rasulullah صلى الله عليه وسلم, because asking Rasulullah صلى الله عليه وسلم is asking Allah the way He wants to be asked. قال فإن قوي وبلنا لعلى الله صلى الله عليه وسلم. We ask Allah subhanahu wa ta'ala that we are talking to please Rasulullah صلى الله عليه وسلم. That's to say we are asking to please Allah. سنة الألبنتي من الألبنتي. If Rasulullah صلى الله عليه وسلم is happy, Allah is happy. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا Salamat
الظلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمن تذكر جيراني بسلام ماذا شد عن جرى من مهنه بدم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ام هبت الريح من تلقائك زمات واومض البرق في الظلماء من عظام مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فما لعينيك ان قلت فهمت وما لقلبك ان قلت افتح يا هيمي مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ايحسب الصب ان الحب منكتم ما بين منسجم منه ومضطرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم لولا الهوى لم ترد دمعا على طلال ولا عرفت لذكر الباني والعالمين مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فكيف تنكر حبا بعد ما شهدت به عليك عدول الدمع والسقم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فكيف تنكر حبا بعد ما شهدت به عليك عدول الدمع والسقم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم واثبت الوجد خط عرفه ودنا مثل البهار على خديك والعنام مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم نعم سرت الكما اهوى فاعرضني والحب يعترض اللذات بالعالم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا لائم في الهوى اغري معذره مني اليك ولو انصفت لم تلومي مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم عجبت حالي على سري المستتر عن الهشاة ولا دائم منحسين مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ما حطني النصح لكن لست اسمعه ان المحب عن العذال في
الصمام. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. إني فهمت نصيح الشيخ في عزلي والشيب أبعد في نصحي عن التهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا أكرم الخلق ما لمن ألوز به سواك عند هلول الحادث العمام. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا سيدي يا أبا زهراء منعزنا مما نخاف من الأضرار والسقم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. حنبب البلا أمن بكم بدلا أن بالباب لا أبقي بكم بدلا حتى تعري حج المقاد ما لا من الأمم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أن بالباب لا أبقي بكم بدلا حتى تخرج الماء قد حال من أمامي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أجرحي قاسة عبد يستجير بكم يا رحمة الحصلة من ربنا الحكم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. للخلق ارحم بعبد دفى مذهبه إلى إليك فريقا فارج العمام. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي صلي على المختار من المدارين والأنبياء وجميع الرسل ما ذكروا. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وصلي ربي على الهادي وسيحته وصحبه من لخير الدين قد نشروا. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وجعلوا معه في الله واجتهدوا وهاجروا وله أهو وقد نصروا. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والجب عبدك في دارين إن له صبرا ما تدعوه أحوال ينهزم. مولاي صلي وسلم
دائما على نبيه بمنعلي ومنسجم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وبين الفرد والمسنون واعتصموا لله واعتصموا مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أزكى صلاة وأنمها وأشرفها يعطر الكون ريا نحرها العطير مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مبوحة بعبي علم زكية من ثيبها أرجو رضوان ينتشر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم عد العسى وشرى والرمل يتبعها نجم السماء وبنات العاد والمدار مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وعد وزن عبير أشجار من ورق وكل حرف غدا يفنى ويستتر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والوحش والطير والأسماك ما نعم يليهم الجن والأملاك والبشر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وزين الملحوظ مع جمع الغب بكذا والشعر والصوف والأرياش والوبر وما حتى به العلم المحيط وما جرى به القلم المأمور والقدر وعد نعمائك التي مننت بها على الخلائق ملكا ومدحشر وعد مقداره السامي الذي شرفت به النبيون والأملاك وافتخروا وعد مكانا في الأكوان يا سندي وما يكون إلى أن يبعث صور مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم في كل طرفة عين يرتفون بها أهل السماوات والأرض نو يذروا مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ملء السماوات والأرض نما جبل والفرش والعرش والكرسي وما حصروا مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك
أسيروا مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما أعدم الله وجودا وأوجد ما دوم صلاة دواما ليس تنحصر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما أعدم الله موجودا وأوجد ما دوم صلاة دواما ليس تنحصر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تستعريع العد ما عجم بظهورك ما تعيد بالحد لا تبقي ولا تذر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تحاية وانتهاء يا غني العظيم لها ولا لامد يبقى ويحذر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مر من عدد مع دفع أضعافه يا من له القدر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كما تحب وترتزيني وكما أمرتنا أن نصلي أنت مقتدر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مع سلامك ما قد مر من عدد ربي وضعهما والفضل منتشر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكل ذلك مهروب بحقك في أنفاس خلقك إن قلوا وإن كثروا مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي اغفر لقارئها وسامعها يا ربي اغفر لقارئها ونادمها يا ربي واغفر لقارئها وحافظها والمسلمين جميعا أينما حضروا مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ووالدينا وآلنا وجيرتنا وكلنا سيدي للعفو مفتقر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وقد أتينا ذنوبا لا عداد لها لكن عفوك لا يبقي ولا يذر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والهم عن كل ما أبغيه أشغلني وقد أتى خاضعا والقلب منكسر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
ربي في الدارين ترحمونا بجاه من في يديه سبح الحجر مولاي صلي وسلم دائما أبدا على خيرك خير الخلق كلهم يا ربي أعظم لنا أجرا ومغفرة فإن جودك بحر ليس ينحسر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي أعظم لنا أجرا ومغفرة فإن جودك بحر ليس ينحسر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي أعظم لنا أجرا ومغفرة فإن جودك بحر ليس ينحسر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وعد ديونا لها الأخلاق ضائقة وفرج الكرب عنا أنت مقتدر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكن لطيفا بنا في كل نازلة لطفا جميلا به أوان تنحسر بالمصطفى المجتبى خير الأنام ومن جلالة نزل في منهيه صور ثم الصلاة على المختار ما طلع شمس النهار وما قد شفع القمر ثم رداء أبي بكر حليفته ما قام من بعده للدين ينتصر وأنهى بحفص الفاروق صاحبه من قوله الفصل في أحكامه عمر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وجل عثمان ذي نورين من كملت وجل عثمان ذي نورين من كملت له المحاسن في الدارين والظفر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هذا علي مع ابنيه وأمهما أهل العباء كما قد جاءنا الخبر وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد نعوف طلحة وأبو عبيدة وزبير سادة غرر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وحمزة وكذا عباس سيدنا ونجله الحبر ما زال به الغيار مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب والأتباع خطيبة ما جن ليل بدا ياجي أو بدا السهر مولاي
صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ثم ارتا أن سيدنا تجاني خلوتنا شيخ المشايخ يا كتبان الزفر وعبد النجم عثمان الذي تشر به طريقته يا حبذا الوذر يا ربي صل وسلم دائما أبدا على حبيبك خير القيد كلهم. يا ربي صل وسلم دائما أبدا على النذير وآل البيت كلهم. يا ربي صل وسلم دائما أبدا على الشفيع وآل البيت كلهم. وسلم يا إلهي واجزيا أبدا أن محمدا المختار في القدم. وسلم يا إلهي واجزيا أبدا أن محمدا وصلياً يا إلهي وجزياً عبداً أن محمدنا المختار في القدم. وصلياً يا إلهي وجزياً عبداً أن محمدنا المختار في القدم. وصلياً يا إلهي وجزياً عبداً أن محمدنا آمنة بنت وهب ابن أبن المناف ابن زهرته المصطفى العلم. سليا يا إلهي وجزيا أبدا أن محمدنا المختار في القدم. ابن خلاب وقلت انتصابهما عاجقات الحيل هندهم وهبيهم. سليا يا إلهي وجزيا أبدا أن محمدنا المختار في القدم. وخير ذلك خالقنا سيدا قومه كما جاءنا فردا لعصرهم. سليا يا إلهي وجزيا أبدا أن محمدنا المختار في القدم. هاي أم آمنتي أم حبيبي فأم البركة الكرم. وسليا يا إلهي وجزيا أبدا أن محمدنا المختار في القدم. وفرد الأم هاي أم آمنتي أم حبيبي فأم البركة الكرم. وسليا يا إلهي وجزيا أبدا أن محمدنا المختار في القدم. وفرد الأم هاي أم آمنتي أم حبيبي فأم البركة الكرم. وسليا يا إلهي وجزيا أبدا أن محمدنا المختار في القدم. وفرد الأم هاي أم آمنتي أم حبيبي فأم البركة الكرم.
فلي يا إلهي واجزي العبد عنا محمد المختار في الخلاف وفرج البنت وفر أمها فأميمة خلافة أم هذه المظلمين وسلي يا إلهي واجزي العبد عنا محمدنا المختار في الخلاف وفي خزي لهذا المصطفى مع برد أم حبيب في حقهم وسلي يا إلهي واجزي العبد عنا محمدنا المختار في الخلاف عوف واللحاء على كهب وحر ولا تبل لحقهم وسلي يا إلهي واجزي العبد عنا محمدنا المختار في الخدام تراه في كل تقديراته نصبا صحيحا قريش من خلافهم وسلم يا إلهي واجزي العبد عنا محمدنا المختار في الخدام لله دار الذي قد بان مادها جزاه مولاه خيرا خير المنسلم وسلم يا إلهي واجزي العبد عنا محمدنا فالغرب خير الناس ثم خيرهم قريشهم وهو فير خير خيرهم وسلي يا إلهي واجزي أبدا أن محمدنا المختار في القدم وبرة البنت أو في أمها فأميمة خلافة وسلي يا إلهي واجزي أبدا أن محمدنا المختار في الخدام ودبت الأم ها والأم دبت اللبنى هؤلاء أربع من خير فعلهم وسلي يا إلهي واجزي أبدا أن محمدنا المختار في الخدام ودبت الأم ها والأم دبت اللبنى هؤلاء أربع من خير فعلهم وسلي يا إلهي واجزي أبدا أن محمدنا المختار في الخدام ونوهد الهزمى يمن بلا من وينفي المعاصي هو منتهى مجدا وفخرا وسودة هو المترجى يوم يشيب النواسيا الحاج من سنين أول من لبى على صب ربكم هو روح ورحمن كان مناديا وكان نبيا بالنبوة عالما وآدم بين الماء والتيزاوية وأنت الذي خصصت كل محبة ولم يكن ذاك الوحد خيرك باليا سيد القوم نيلا لدى من حجابي نور كان حجابه وبالكبرياء والحس واصبح باهيا له الحمد والإجاد جل جلاله والإمداد من فتل منير نواهيا ينمو لولاه لم تدري خليفة خدره بي فتح الله كروز الفوابيا وخسر دواما مدخل فتح هاشم تنال الذي تقي من الفتح واليسر وخسر دواما مدخل فتح هاشم تنال الذي تقي من الفتح واليسر به فاشتهل يا عبد ما دمت حاضرا فمدح رسول الله من الأفضل به نال ما نال رجال مراتبا من الملك العظام جلقا العصر فمدح رسول الله أحمد أدتي محبته في الخلق كالنقش في الصحر أياما بحر الخيرات يا سيد الورى وحاجة
إيماننا بالأنبياء ذوي الحدر فها نحن عند الباب يا سيد الورى بجاهكم نرجو الشفاعة في الحسر وليس لنا في يوم والحد منهز سوى جاهكم في حالة في الضيق والغسر وصليا يا إلهي واجزينا أبدا أن محمدنا المختار في الخلال وصليا يا إلهي واجزينا أبدا أن محمدنا لكنه لم يزل يحكم مواسمه يرجو من الله خوفا خيرا من سهيم لكنه لم يزل يحكم مواسمه يرجو من الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا اللهم صل على سيدنا محمد الفاتح المعروف خلق خاتم لما سبق الناس
الصراحي والهادي إلى سرقة المستقيم على آلي أطرق الرجل العظيم. اللهم سلي على سيدنا محمد الإسرائيل وبك على القاتل ما سبق الناس رحمه الأقيم والهادي إلى سرقة المستقيم وعلى سيدنا محمد الفاتحة ولك والخاتم لما سبق الناس الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره بكرم عظيم. اللهم صل على سيدنا محمد الفاتحة ولك والخاتم لما سبق الناس الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى والهادي إلى سرقة المستقيم وعلى
صل على سيدنا محمد بن فاطمة والحوى الخاتم لما سبقنا أسرق الأرضي والهادي الأسرق المستقيم على صلي على سيدنا محمد الفاتح لما أغلق والقاتل لما سبق الناس رب الأرقي والهالي لأسرقك المستقيم على هالي أحبك اليوم كار وذبي أهلهم صلي على سيدنا محمد الفاتح لما أغلق والقاتل لما سبق الناس رب الأرقي والهالي لأسرقك المستقيم على هالي أحبك اليوم كار وذبي أهلهم صلي على سيدنا محمد الفاتح لما أغلق سبحان الله رب العالمين ولا إله إلا سرك المستقيم ولا آلي أحد يوم الدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما والقادم لما سبحان الله رب العالمين ولا إله إلا سرك المستقيم ولا آلي أحد يوم الدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما والقادم لما سبحان الله رب العالمين ولا سراتك المستقيم ولا آله أخذهم دار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والقادم لما سبق الناس رب العالمين ولا آله إلى سراتك المستقيم ولا آله أخذهم دار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والقادم لما سبق الناس رب العالمين ولا آله إلى سراتك المستقيم ولا اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والقادم لما سبق الناس رب العالمين ولا هادي إلى صراطك المستقيم ولا آله أحد يوم الدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والقادم لما سبق الناس رب العالمين ولا هادي إلى صراطك المستقيم ولا آله قدرهم دار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح والخاتم لما سبق الناس رب العالمين ولا هادي إلى صراطك المستقيم ولا هادي قدرهم دار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح والخاتم لما سبق الناس رب العالمين ولا هادي إلى صراطك المستقيم ولا ولا هادي إلى سرك المستقيم ولا آله أخذهم دار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والقادم لما سبق الناس رب العالمين ولا هادي إلى سرك المستقيم ولا آله أخذهم دار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والقادم لما سبق الناس رب العالمين ولا هادي إلى صراطك المستقيم ولا آله أخذهم دار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والقادم لما سبق الناس رب العالمين ولا هادي إلى صراطك المستقيم ولا آله أخذهم دار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والقادم لما سبق الناس رب العالمين ولا هادي إلى صراطك المستقيم ولا آله أخذهم دار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والقادم لما سبق الناس رب العالمين ولا هادي إلى صراطك المستقيم ولا أخذهم دار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح والخاتم لما سبق الناس رب العظيم ولا هادي إلى صراطك المستقيم ولا آله أخذهم دار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح والخاتم لما سبق الناس رب العظيم ولا هادي إلى صراطك المستقيم ولا اللهم صل على سيدنا محمد الفاتح والخاتم لما سبق الناس رب العالمين ولا هادي إلى صراطك المستقيم ولا آله أخذهم دار العظيم اللهم صل على
سيدنا محمد الفاتحة والخاتمة والخاتمة صلاة سلام الأخير Allah
اللهم صل وسلم على عين رحمة رباني وليقوت لمنعادات الخائدة لما تزفه من الباني وعلى الأقوال من الأمر العالمي صاحب الحق رباني أعبك أصحب مزيادة إمالي في كل مدان من الدور رباني وعن أولك اللهم الذي ملأت به كونك الحائدة لما كنا في المكان اللهم صل وسلم على عين حق لك نجا الله منها ورش الأخائق غير معارف أقوام سراتك تامل أصم اللهم صل وسلم على طلعت الأحب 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 الأعظم إفادتك منك إليها كتنور متلسم صلى الله عليه وعلى آله صلاة تعرفنا بها هي اللهم صل وسلم على إفادتك من بيئك الأخذ المتلسم صلى الله عليه وعلى
تعرفنا بها هي. اللهم صل وسلم على محمد رباني واليهود إفادتك من كيدي يا رجل المترسم صلى الله
ذي الشرف الأفخم والكنز الأعرق الأعظم منبع الثراء والغنى ومجمع فيوضات القدس والمنى الفاتح لما أغلق ولا آله حق قدره ومقداره العظيم سبحان ربك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلوا على الحبيب Thank you.